بسم الله الرحمن الرحيم. أعزائي المشاهدين، مرحبا بكم في هذا الفيديو الجديد. اليوم إن شاء الله تصحيح امتحان اللغة الفرنسية اللي عقبوه في البيام تاع 2019. إذا الموضوع لم يكن بتلك الصعوبة، يعني الموضوع كان سافا، مش صعيب، سهل. يعني التلاميذ اللي راهم لاباس في الفرنسية يقدروا يجيبوا فيه علامات. إذا الموضوع يتكلم عن لي جو فيديو، ألعاب الفيديو. باش ما نضيعوش الوقت وما يكونش الفيديو طويل، راح نعرج مباشرة على الأسئلة والإجابات راح نقول لكم عليها بإذن الله. إذا ce texte parle de دي جو فيديو. سهلة، هذه سهلة. دي جو فيديو، مش يهدر على لي جو دو ديفينات، مش يهدر على دي جو دو كونستريكسيون. Ce texte est de type، النوع تاع التكست c'est un texte explicatif à visée argumentative، يعني شرحي وفيه الحجاج. explicatif à visée argumentative. ثم recopie la bonne réponse. Relis le texte puis complète le tableau suivant. قال لك thèse اللي هي الأطروحة، argument 1 argument 2 argument 3. نتكلموا على لا thèse اللي هي تبدأ من السطر الثالث. Il est alors important d'en encadrer l'usage، يعني لازم نقولوا حنايا الاستعمال تاع لي جو دو فيديو لازم يكون مؤطر، car certains jeux vidéo comportent des risques et des pièges qui peuvent nuire au développement et à la santé de l'enfant. هذه الأطروحة تاع الكاتب اللي هي لا تيز، تبدأ من إلي ألوغ السطر الثالث. ثم لي زارغيمون، بعد دابور نهزوها كامل حتى للنقطة، بعد انسويت حتى للنقطة، وبعد انفان من انفان حتى للنقطة. هذوكم لي زارغيمون، يعني دابور ودي انسويت وانفان، هذوما لي زارغيمون. هذوما لي زارغيمون نحبوا نكتبوهم مع لي كونيكتور صحيحه، ونحبوا حتى بدون كونيكتور ايضا تكون صحيحه نورمال. Réponds par vrai ou faux. Il est déconseillé d'utiliser les écrans avant de dormir. لولا تجي vrai. ثانية، l'utilisation abusive des écrans nuit à la santé de l'enfant. هي ايضا تجي vrai. اذا الاولى والثانيه تكون vrai. ثم on peut utiliser les écrans pendant trop longtemps، نستعملوهم لمده طويله، هذه تجي faux. والاخيره il ne faut jamais utiliser les écrans، هذه ايضا تكون فوق. قال لك لا يجب ابدا ان نستعمل الشاشات، فهذا خطا. ننتقل الى الصفحه المواليه، مش واضحه مليح. قال لك certains jeux vidéo peuvent nuire au développement des enfants. قال لك خير الاجابه صحيحه. الاجابه صحيحه معناها mettre en danger le développement de l'enfant، يعني التطور تاع الطفل تخليه تضعه في خطر. هذه هي الإجابة الصحيحة اللي هي الثالث. 6. Relève du texte، يستخرج من النص 3 mots ou expressions appartenant au champ lexical de jeux de vidéo، ألعاب الفيديو. قال لك أعطيني لو شون لكسيكال، الحقل اللغوي. كاينة كلمة طابلات عندها علاقة، تليفون بورتابل، أورديناتور، هذوما ثلاثة خيرتهم أنا، وكاين واحدين أخرين من غيرهم. ثم لا كيسيون نيميرو 7، سؤال رقم 7. dans la phrase، في الجملة، il est important d'encadrer l'usage des jeux de vidéo car certains d'entre eux comportent des risques. قال لك quel est le rapport، يعني وشو الموضوع، وشو المعنى اللي تعبر عليه الجملة. نقولوا la cause. ثم remplace car par un autre articulateur de ton choix، نبدلوا car parce que، يعني la cause ونديروا car parce que. Relève du texte une proposition subordonnée relative ou une proposition subordonnée complétive. نرجعوا للتكست. بالنسبة للبروبوزيسيون سيبوردوني غولاتيف، هاي موجودة في الأخير، في السطر الأخير قبل الأخير. لي كومبورتمون كو، هاي موجودة هنا، أنا مسطر عليها. لي كومبورتمون، هذه لي كومبورتمون، ثم كو، يعني الكو هنا ترجع عن لي كومبورتمون. لي كومبورتمون كو لونفون بو أبوندي بار لا سويت، هذه بروبوزيسيون سيبوردوني غولاتيف. الكومبليتيف هاي موجودة في الأعلى. أيوة. il est donc recommandé، بداية الفقرة الثالثة تاع ensuite. il est donc recommandé d'en limiter l'usage en soirée et d'éviter que l'enfant y soit exposé avant le coucher. إذن que هنايا complétive. إذن هذه الغولاتيف الكو قبلها الكومبورتمون، الكومبليتيف الكو قبلها l'usage en soirée et d'éviter que l'enfant y soit exposé. يعني هذا الحل قبل صدور الحلول الوزارية.
فيما يخص الجدول يكون بالربط الأولى مع الثالثة، الثانية مع الثانية، الثالثة مع الأولى. يعني usage abusif des jeux vidéo معناها utilisation استعمال exagéré des jeux de vidéo. الثانية développer une dépendance معناها يطور له la dépendance الارتباط معناها devenir accro يصبح مدمن devenir accro aux jeux vidéo الثانية مع الثانية. والثالثة risque أخطار lié aux jeux vidéo معناها danger أخطار مرتبطة relatif aux jeux vidéo. 10 recopie les bonnes réponses اختار الإجابات الصحيحة. quand on joue souvent aux jeux vidéo on ne peut pas plus s'en passer يعني ما عادش نقدروا نعقبوا بلا بهم. هذه صحيحة، هذه تجي صحيحة. الثانية on est moins attentif en classe يعني نولوا أقل تركيز في القسم، حتى هذه صحيحة يعني الأولى والثانية. أما الثالثة والرابعة فهم خاطئين أو غالطين. 11 parmi les phrases suivantes recopie celle qui résume le texte اللي تلخص النص. هل هي الأولى il faut laisser les enfants utiliser les jeux de vidéo، هذه غلطة. وإلا يجب il faut interdire aux enfants d'utiliser les jeux de vidéo يعني نحبسوها عليهم الكل. وإلا il faut apprendre aux enfants comment لازم نعلمهم كيف يستعملوها بطريقة عقلية منهجية. يعني الإجابة الثالثة هي صحيحة. ثم la question numéro 12 السؤال رقم 12 donne un titre au texte أعطي عنوانا مناسبا للنص. نقدر نقولوا لي جو فيديو وإلا les inconvénients des jeux vidéo يعني لي جو فيديو صحيحة دار لي جو فيديو صحيحة. ثم قال لك l'anniversaire de ton jeune frère approche ta maman décide de lui acheter un jeu vidéo قررت تشري له ألعاب تاع فيديو. قال لك tu n'es pas d'accord أنت ماكش داكور مع الاختيار هذا. اكتب تكست تعلل فيه علاش يعني لازمك تستعمل فيه لي زارغيمون تقول له باللي راهم لي جو دو فيديو ما فيهمش فايده وباللي راهم كذا. هذه الوضعيه الادماجيه كل تلميذ والمقدره نتاعو والقدرات تاعو على انه يجاوبها. نتمنى ان شاء الله التوفيق والنجاح لكل التلاميذ ونتمنى انه يكملوا البيام الان راح يرتاحوا راح ياخذوا قسط من الراحه ان شاء الله. ربي يوفقكم كامل وينجحكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.